اول الله عليم اعلي عالم جو ڌڻي. اول الله عليم اعلي عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي جني سک ناهه ڪو چارڻ سي چئجن جني سک ناهه ڪو چارڻ سي چئجن رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. سڀني ڏسندڙن کي پروگرام رامو راڌا ۾ رامو جي طرفان ڀليڪار هجي. دعا آهي ته سال جت هجو خوش هجو سلامت هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي. هر ڏينهن اوهان ۾ محبتون وڌنديون هجن. هر ڏينهن اوهان ۾ درگذر وڌندو هجي. هر ڏينهن اوهان پنهنجي منزل ڏانهن اڳڀرا هجو ۽ پنهنجي علم ۽ ادب ڏانهن جيڪو هجي اوهان جو وڌ کان وڌ ڌيان هئڻ کپندو هجي. گرمي تمام گهڻي هجي ڇو ته گرمي جي ڪري وري جيڪو اسان وٽ هجي هر ٻيو ماڻهو منجهند جو جيڪو هجي درياهه جو رخ ڪري ڪو واهه جو رخ ڪري درياهه باسا ۾ ايترو هتان ته پاڻي نه هجي پر جتي جتي هجي ته ماڻهو رخ ضرور ڪن پر اتي ٻڌڻ ۾ اچي ڪٿان ڪٿان درياهه باسا جو بند ڪٿان ڪهڙو پاسو ڪو واهه جو ڪپو ٽٽو به پوندو هجي پوء ابا ڳوٺاڻن جا گهر به ٻڏي ويندا هجن. پر جيڪي هت واهه هجن شهرن جي آس پاس ان ۾ ڪيتريون ئي جانيون جيڪي هجن اهي وينديون هجن هليون ان وهنجڻ جي چڪر ۾. مان ٻڌندو هجان خبرن ۾ ٻڌندو هجان ته جيڪي اهي هجن انهن جي سار سنڀال ڪن سوسل ڪم ڪن اهي چون پيا گذريل سال گهٽ جانيون ويون هجن اڃا ته هي آگسٽ شروع به نه ٿيو هجي ته هينئر تون ايتريون جانيون ويون هجن جو اسان ان ۾ اچيا هجون ته ماڻهن کي ايتري آگاهي به ملندي هجي، پوء به اهڙا واقعا ڇو ٿيندا هجن، اڻ ڄاڻائي ۾ ٿيندو هجي، اهڙو ڪهڙو مسئلو هجي جو ماڻهن کي ترڻ ڏانهن نه ايندو هجي ۽ کڻي پاڻي جو رخ ڪندا هجن، سو پنهنجو خيال بابا رکندا هجو، ننڍا هجن وڏا هجن، ڪٿي اوهان ويندا هجو، وهنجڻ لاء واهه تي، ٽيوب ويل تي، جتي جتي اوهان وڃو، پر پنهنجي زندگي جو خير هجي. اهو انهي جي ڪري ته بابا هنن حالتن ۾، ههڙين حالتن ۾ والدين ڪهڙي حال ۾ هجن، اوهان کي ان خوشيء لاء وٺي وڃن ۽ اوهان پهريان انهن جي لاء وري واپسيء ۾ انهن لاء اهڙو ڏک جو باعث بڻجو جيڪو انهن جي سڄي زندگي ڏک بڻجي ويندو هجي. سو اهڙو ڪم نه ڪندا هجو. اهو چوندا ته ارهه زورائي ماڻهو نه ڪندو هجي. ماڻهو کي جنهن ڪم جي خبر نه هجي، ان ۾ هروڀر هٿ نه وجهندو هجي. ها، جي ماڻهو وهنجي ته وري ڪٿي ڪناري تي، ڪپ تي، ڪو ڄاڻو هجي، ڪو تارو هجي، وري انهي کي پاسي ۾ بيهارڻ کپندو هجي. اڳي ته اهي ٽير ٻير اهي به کڻي ويندا هجن، پر پوء انهي ٽائر جي آڌار به کڻي ويندا هجن. پر وا جيڪي ڄاڻو هجن، جيڪي ترڻ وارا هجن، اهي ته وا هٿ تي به تري ويندا هجن، دلي تي به تري ويندا هجن. انهن کي ڪانهه جو ٿٻ هٿ اچي ته اهي به درياهه پار ڪري هليا ويندا هجن. پر جيڪي ڄاڻو هجن، اهي ته وا مال سان ويندا هجن. جيڪي مينهون هجن، اهي ڪاهي وڃن، اهي پس ۾ هٿ وجهي درياهه پار ڪري وڃن. پر اهي ته ڄاڻو چئبا هجن، انهن جو ڪم ئي اهو هجي. ابا باهه کي وسائڻ وارا به ڄاڻو هٿ وجهندا هجن، اڻ ڄاڻي کي ڪهڙي خبر؟ بجليء ۾ جيڪي هٿ وجهي اهي به ڄاڻو هجن، ابا اڻ ڄاڻي کي ڪهڙي خبر ته هن ۾ لائٽ ۾ انهيء ڪري ٻالڪن کي انهن بورڊن کان، انهيء پاڻيء کان، انهيء باهه کان پري رکندا هجو، انهن کي اها ڄاڻ ڏيندا هجو، انهن کي آگاهي ڏيندا هجو، ايتريون جانيون وينديون هجن. ته اهو افسوس، اهو ڏک توهان اسان کي به ٿيندو هجي، پاڙي اوڙي واري کي ٿيندو هجي، مٽ مائٽ کي ٿيندو هجي، والدين جي لاء ته هميشه جو اهو روڳ بڻجي ويندو هجي. سو ان ڪري صبح صبح سان اها ڳالهه ضروري ڪئي هجي ته موڪلن کي يا گرميء کي اوهان گذارو ته گهر ۾ بابا پاڻي هجي، ٿورو ئي پاڻ ماڻهو وڃي پر اهڙي خوشي ڪري وڃي ماڻهو ۽ پريان ڏک جي خبر کڻي ايندو هجي. سو ٻيلي انهيء جو خيال رکندا هجو. ان سان گڏوگڏ مينهن جو ٻڌائين پر مينهن اڃا پيو نه هجي، پاس هوس ۾ ضرور وسي، هوا اهڙي هلي، ڌڪ به لڳي، پوء اهو به سسٽم هلي، پر انهي جو به بچاء ضرور، هيء مند جيڪا هجي، مينهوڳيء جي مند هجي، انهي جو به خيال ضرور رکڻ کپندو هجي، پر اها جيڪو وري ڪلهه جيڪا مان اوهان سان ڳالهه ڪئي هجي ته ڀاء اٽي جي کوٽ هجي، سو حڪومت جيڪو هجي وٺ 60 ڪيو هجي، هي ڊي سي صاحبان وٺ 60 ڪن ته جيڪي اهي هجن مشينون رکيو ويٺا هجن، جيڪي اهي اٽو پيهندا هجن اهي چڪي وارا انهن جي ڀانڊن تي انهن جي گدامن تي جيڪو آهي سو انهن جي به چڪاس ڪندا هجن اتان ڪيتريون ٻوريون ڪڍن. سو هاڻي کان اها هڻ وٺ اهڙي هجي ته مان ته اچرج ۾ هجان، هاڻي ئي اوهان ڳوليندا هجو، اهي ڳولي پوريون ڪريو، پوء وري چون ٿا ابا الائي ڪاڏي ويو هجي، پوء سڀاڻي جو اٽي جي ايڏي کوٽ ٿيندي هجي ته سنڌ جي ماڻهن جو ڪهڙو حال ٿيندو هجي. اهي هاڻي ته ڀاء ٻه ويلا ٽي ويلا مس ماڻهو ماني کائيندا هجن، جي ان ۾ به اهڙي اچي رنڊڪ پوندي هجي، اٽو مهانگو ٿي ويندو هجي ته پوء ڪهڙو ماڻهوء جو حال ٿيندو هجي. سو انهيء تي نظر رکڻ به ضروري هجي، پر اهي جيڪي سڄو ڏينهن چوندا هجن بس اسان جي چاندي ٿيندي هجي، باقي ٻين جي زندگي ڄاڻي انهن جي جهان ڄاڻيندو هجي. سو به روزگار به اهڙو هجي جيڪو ٻئي جي ڀلائيء لاء به سوچيندا هجو، ٻين جا ٻالڪ به کائيندا هجن، اوهان به ڀلي کائو، اوهان کي گنج هجي، پر ٻين جي لاء خيال ڪندا هجو، غريب غربي جي لاء جيڪي اٽي جو سير وٺن، ٻه ڪلو اٽو، ٽي ڪلو اٽو وٺندا هجن. انهن جو ڪهڙو حال ٿيندو هجي، پر جتي هاري، مزدور ٻيو هجي، اهو ڪهڙو ڏکيو وقت گذاري هي ته اوهان کي اندازو نه هجي نه ته اهو شام جو محنت مزدوري ڪري اهو اٽي جا ٻه سير وٺندو هجي. باقي جن کي مالڪ سائين گنج ڏنو هجي انهن کي اڃا گنج ڏي ضرور ڏيندو هجي، پر جيڪي ٻه سير چار سير وٺي جيڪي ٻچڙن کي کارين ڀا انهن جو خيال ته ضرور رکڻ کپندو هجي پوء اهي چڪيء وارا هجن يا اهي جيڪي پنهنجا گدام ڀري رکندا هجن انهن کي خيال ڪرڻ کپندو هجي. ان سان گڏوگڏ اهو به هجي ته ٻالڪ اوهان پنهنجي هاڻي تياري ڪندا هجو هاڻي جيڪو هجي اهي جولاء جيڪو هجي پنهنجا ڏينهن هيئن اڳيان وڌندا ويندا هجن اوهان اسڪول جي تياري ڪندا هجو ڪاليج جي تياري ڪندا هجو يونيورسٽيء جي تياري ڪندا هجو يا جن وري يونيورسٽي فينل ڪئي هجي ته اهي وري پنهنجي زندگي نئين زندگيء جي شروعات ڏانهن پنهنجو قدم وڌائيندا هجو، اڳتي سکڻ جي لاء ڪٿي ويندا هجو، ڪا مهارت ڪا ڊگري وري ٻي حاصل ڪندا هجو، انهيء جي ڪري پنهنجي عقل کي شعور کي ڏاهپ کي. باقي جيڪو هاري، ناري ۽ مزدور هجي اهو ته انهيء سڄو ڏينهن انهيء خفي ۾ هجي ته اڄ ٻه ايڪڙ هي پوکيندو هجي يا اڄ مزدوري لڳي هجي نه لڳي هجي اهي ته انهيء ۾ هجن پر تعليم وارا پنهنجي تعليم ۾ هجن، جيڪي هنرمند هجن اهي هنر سکندا هجن، جيڪي نوجوان هجن وڌ کان وڌ هنر سکندا هجو، مختلف هنر سکندا هجو، پوء اهو باورچي جو ڪم سکندا هجو، پوء اهو پلمبري سکندا هجو، اهي جيڪي موٽر ۽ نلڪا ٺهن اهي سکندا هجو، ابا ڪيترائي هنر هجن، ڊرائيوري ڪرڻ سکندا هجو، ڀلي ڀلي ڊرائيور جو به وڏو مان هجي، اسان وٽ اهي ڊرائيور گاڏيون هلائيندا آهن، جيڪو سٺي گاڏي هلائي پوء ماڻهو چوندا آهن ته اهو ڊرائيور ڀلو هجي، پاڙي جو هجي، سٺو هجي، پڇاڙيء جيڪي ٻچڙا هجن، چوندا ڀاء ڊرائيور ڀلو هجي، ٻچڙن سان ويندو هجي، وري خير سان اچي خير سان وڃي. معنيٰ ايڏو نه ته اعتماد ٿي وڃي جيڪو سٺو ۽ جيڪو سٺو مستري هجي، سٺو ڊرائيور هجي، سٺو بورچي هجي، ان جو معنيٰ وڏو مان هجيو. سچ پڇو ان جي عزت، مان، مرتبو، پوء پگهارڙي به چڱڙي. پوء ماڻهو چون ڀاء اهو اسان وٽ صحيح هجي. بشرط جو اوهان وٽ اهو علم، اوڙو علم هجي ته ڪنهن سان ڪيئن ڳالهائجي، ڪهڙي ماني ڪهڙي ويل تيار ڪجي، جي سڀ هنر ايندا هجن تڏهن وڃي ماڻهو ڪامياب ٿي پوندو هجي. سو هاري به اهڙو هجي، سٺي هاريء جو به مان هجي، سٺي رازي جو به مان هجي، ڀاء سٺو جيڪا ٻيا ڪاريگر هجن پر جيڪو سٺو دڪان هلائڻ ڄاڻي ان جو به هجي، دڪان تي جيڪو گراهڪن سان سٺو ڳالهائي ڄاڻي ڀاء چوندا هجن ته ان جو به مزدور جو وڏو ڪمال هجي. پر اهي رسڪا ۽ اهي جيڪي چونگچون هجن، اهي ته به اهڙا ڀٽارا هجن يا هڪڙا وري سفر ۾. ماڻهو ٽڪيٽ وتي نه هجي، هلندا ويهندو هجي، ادا هلندو هجي، پرتي ٿي ويندو هجي، ادا پرتي ٿي. پوء جهيڪ جهيڪان، جهيڪ جهيڪان، جهيڪ جهيڪان، پوء سفر به اهڙو ڏکيو ٿيو پئي، ماڻهو رهندو ٿڪجي پوندو هجي، پوء چوندو ادا ٻيهر هن گاڏيء ۾ ته ڪونه چڙهندو هجان، اصل مون قسم کڻي ڇڏيو هجي. ابا واقعو به ٻئي کي اهڙي سزا ڇو ته ماڻهو ڪهڙي سوچ ۾ وڃي، ڪهڙي خوشي سان گهران نڪتو هجي، پوء سفر ۾ هو ان جو اهڙو حال هجي. جيتريون لاريون گهڻيون اوترا مسئلا، ڀاڙا به پنهنجي مرضيء جا ته وري هلڻ به پنهنجي مرضيء جو وري بيهڻ به پنهنجي مرضيء جو. پوء استاد ۽ اهي ڪلينڊر ۽ پوء اهي جيڪي ويٺا هجن اهي سڀ پاڻ ۾ ڳنڍ هجن. سو ماڻهو اهڙو خيال رکي، سٺا ڊرليور ٿيندا هجو، سٺا مستري هجن، سٺا اهي جيڪي ڪم ڪندڙ هجن، جيڪي اهي بسون به اهڙيون هلائن اسپيڊ ۾ جو معنيٰ هيئن ڪن هيئن استاد، استاد خير، استاد خير، تڪڙ نه هجي، پوء وري جيڪي پويان ويهندا هجن، استاد خير هجي، پنج منٽ پوء ئي سهي پر يار ٿورو احتياط سان. معنيٰ انهن کي خيال ٿيندو هجي ته گاڏيء جو به خير، ايترين زندگيء جو به خير. پوء هيبا ريلون، پوء ٻيا ٽيا آهيو. سسٽم اهڙا لڳا پيا هجن جو ماڻهو هر ٻيو ماڻهو سوچيندو هجي پر اسان دعاڳو هجون ڀٽائيء بيت جيان ته سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. اوهان سڀني ڏانهن خير هجي، اوهان جي ٻچن ڪکن جو خير هجي، اوهان جي زندگين جو خير هجي، اوهان جي علم ۽ هنر ۾ واڌارو هجي، اسان هر وقت هر ڏينهن لاء دعاڳو هجون. پر ان سان گڏوگڏ هينئر ٽي وي تي ته اوهان ڏسندا هجو پر ٽي وي سان گڏوگڏ Mehran T V entertainment YouTube تي چينل هجي اوهان ان کي سبسڪرائب ڪندا هجو بيل ايڪن کي وڄائي ڇڏيندا هجو شيئر ڪندا هجوس ته معنيٰ سسٽم اڃا وڌي پوندو هجي پر وري جي Mehran T V entertainment Facebook تي پيج هجي اوهان به اتي وڃي اهڙا وڊيو کي ڏسي لائيڪ ڏيندا هجو ۽ شيئر ڪندا هجو سو اوهان جا مڙئي وڏا وڙ هجن، اهي محبتون هجن اوهان جون. اهڙا اوهان جا قرب هجن جو رامو ۽ راڌا جيڪي هجن، هر ڇنڇر آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان سڀني جي خدمت ۾ ٻه ڪلاڪ هيئن بي پير بيٺا هجن، نه چانهه جي، نه پاڻي جي، نه گرمي جي، نه سيء جي، نه بک جي، نه اڃ جي، اوهان جي حاضري ۾ بيٺا هجون. اهي. باقي اڃا ڪهڙو سسٽم هجي، اهو ڇا هجي، هيء ڪار هجي، ڇا ڪندي هجان؟ هڻندي هجين نه وات اڳتي وڌندي هجين نه. وات ڇو هڻندي هجان، ڳالهه ڪندي هجان. پوء ڳالهه ڪر. منهنجي معنيٰ جيڪا ڳالهه هجي اها وات هڻندي هجان ۽ باقي تون سڄو ڏينهن جيڪو رٻ رٻا، رٻ رٻا، رٻ رٻا، اهو ڇا هجي؟ پوء ڳالهائيندو. اهي تون ڦل صفا ٻڌائيندو هجين. ڳالهائيندي هجين نه. پاڻ کي ته وڏو لاٽون سمجهندو هجين، لاٽون. هيڻي هي. گڏڙو، باقي گڏڙو. سهڻا سڀ مري گيا هجن، اهو هڪڙو ٻچو هجي منهنجي لاء. سهڻن ۾ گهٽ به نه هجون. ها پاڻ تي اهو بانور ڪونه ڪرون. تو وانگي اهو. ڇا تي بانور ڪندو هجين؟ تو وانگي هي نڪ هن منهن تي بانور ڪندو هجين. تو وانگي هي نڪ ڪونه چاڙهيندو هجان ڪي پاڻ کي وري سمجهان ته وري. آء ته هيئن ڪري چاڙهيندي هجان تنهنجو ته اول ئي چڙهو پيو هجي. چڙهو پيو هجي ڇا جو تون. خبر ئي نه پوندي جن ڀاڳا هي نقل هڪي هجي تنهنجو. پوء سڌو ڪندي هجينس سو دفعو. اڇا سڌو ڪري ڇڏيندي ميان رڳو هي ناسون هيٺڙون پيون هجن سڄو لاڙڪاڻو ناسن مان نظر ايندو هجي. لاڙڪاڻو؟ لاڙڪاڻو. ٻيو ڇا هجي بنا پئسن جي لاڙڪاڻو انهن ناسن مان نظر اچي. ها جو تنهنجي وات مان سنڌو درياهه نظر اچي هي لوهه پٽين. سنڌو درياهه ته نظر ايندو هجي نه. سنڌوء ۾ ته سڀني جو ساهه هجي. هينئر وات پٽيندي رڳو واري نظر اچي تو مان. واري به سنڌوء جي جيڪا هجي نه، اها به ائين سمجهندو هجي ڪي اسان جي لاء سون مثل هجي. اها به ڦڪي ويندي هجي. اها به ڦڪي ويندي هجي. ها، ڦڪيندو ته سوير کان وٺي بيٺو هجي، اڃا آئون ته آئي هينئر هجان. مون چيو هجي هل ڀلي ڦڪيندو هجي، ڦڪيندو هجي. ڏسان ڪيتري ڦڪيندو هجي. سسٽم کي اڳتي هلائيندي هجي هاڻي اچي. هلندو ته هجي سسٽم اڳتي ڇا ڪو ڪلهي تي سسٽم کڻندي هجان يا ڪا ريل ڪرائي سسٽم کي مٿي کڻندي هجان. هاڻي ڪهڙو. ٻيلي اهو سسٽم ائين ئي هجي. سسٽم ائين ئي هجي. ٻيو ڇا هجي. سسٽم کي ماڻهو کڻي اڳيان ڳالهائي وري اڳيان وري ڳالهه اڳتي وڌائيندو هجي وري. سسٽم کي ماڻهو کڻندو ڪيئن هجي. او. سسٽم مشينن ۾ ٿيندو هجي، سسٽم کي جيڪو هجي ڪمپوٽر هلائيندا هجن، هاڻي ان کي وري راڌل ڪيئن کڻندي هجي. او سلڪ مالڪ سائين اکيون ڏيندو هجئي، عقل ڏيندو هجئي. باقي اکيون نه هجن، عقل نه هجي، تنهنجي اکين ۽ تنهنجي اهو عقل سان هلندي هجي راڌل. او هيئن چوندي هجين ته يوٽيوب تي اسان کي به ڏسندا هجو، ٽي ويء تي به. اهو اهڙو عقل ڪونه هوندو. اسان جو Mehran T V YouTube channel هجي ان تي اوهان اسان کي ڏسندا هجو ان کي شيئر به ڪرو ان کي لائيڪ به ڪرو ان کي بيل آئيڪن به ڪرو ان ۾ جيڪي به رنگ هجن صبح مهراڻ کان لاڏا لوڪ گيت يا هي اسان ٻنهن جا جيڪي هجن منهن هر ڇنڇر آچر اوهان ڏسي سگهو صرف Mehran T V entertainment YouTube اڙي تنهنجي وات ۾ ڪو مڱ پيل هجي نه. ها. انٽرٽينمينٽ يوٽيوب چينل تي. ها او ۽ فيس بڪ تي به پيج هجي. ۽ فيس بوٿ او منهنجو مطلب هجي فيس بڪ چينل هجي اسان جو ان تي به ويندا هجو. او فيس بڪ تي پيج هجي Mehran T V entertainment. Mehran T V جو پيج هجي فيس بڪ ان تي به اوهان ويندا هجو ان کي به فالو ڪندا هجو لائيڪ ڪندا هجو شيئر ڪندا هجو. ان ۾ به کوڙ سارا رنگ اوهان جي لاء رکا. لڳا پيا هجن. پر اهو چوندي هئي جڏهن هتي راملي جو منهن اچي ته ان ۾ دليون وڌيڪ ڏيندا هجو. ها راملي جو منهن جيڏي مهل ايندو هجي پوء تيليون وڌيڪ دکائيندا هجو. تيلون سو ادي اهو تون هونئن ئي تيل. دليون ابا اهي پاڻي واري دليون جيڪي هجن اهي ڀري ڀري ڪري رامل جو ٻوٿ ڌوئيندا هجو. اهي ڇا جون دليون؟ اڙي دليون ڪهڙيون؟ جو وات ۾ ڪوئي ڪوئلا وجهندو جيڪو هجن. هن ۾ لکيل هجن دليون ايئن چوندو هجن پوء. ان ۾ ٺهيلون هجن. ٿجو نه دليون هڻندا هجو. ها هينڪ I like you Ramla Ramla is great. واهه گريٽ فل هجي اهو هاڻ. رامل از بيوٽي فل مين ائين لکندا هجن. معنيٰ بيوٽي فل هجي. ها وري 2 6 7 8 دليون هڻي. ها 8 10 12 14 دليون هڻي سريندا هجو پوء جتي پڄندو هجي. ها پوء وري چوندا لکندا هجن رام راملو از گريٽ مين. ۽ ويري نائيس راڌل. ها گريٽ مين از راملو از گريٽ. ۽ راڌل وري ۾ نه هجي ڇا؟ سو گريٽ. سو گريٽ. ها. سو گريٽ گهٽ هجي. سو گريڊ گهٽ هجي. تون اڄ منهنجي اڳيان. ٿورو اڳتي وڌندو ڇو نه هجي. منهنجي گريڊ تي تنهنجي اصل بريڪ خراب ٿي وئي هجي. اڄ توسان ڳالهائڻ ته مون کي دل نه چوندي مان توکي ڏسندو هجان اڄ مون کي ڪاوڙ ايندي هجي. ڇو توکي ڪاوڙ ايندي هجي. ڪهڙو جيڪو هجي توکان مون ڏهه جو نوٽ ورتو هجي اهو وٺي مون بس اهو پاڻ ڀڳڙا ريوڙيون نقل کائي ڇڏيا هجن ۽ توکان مون جيڪو هجي چکرايو نه هجي. توکي ڇا تي ڪاوڙ ايندي هجي، آڱوٺ لاء ڪاوڙ ايندي هجي. مون کي اڄ معنيٰ مان تنهنجو منهن نه ته جنهن ڏينهن تون اچين ان ڏينهن ڪو نه ڪو مسئلو ٿيندو هجي. هينئر ته ڪو مسئلو نه ٿيو هجي. ٿيو هجي. ڪهڙو ٿيو هجي؟ شرط رکندي هجي مسئلو ٿيو هجي. ڪهڙو ٿيو هجي؟ ڪهڙو؟ اهو گذريل هفتي به مسئلو ٿيو هجي، هن هفتي به مسئلو ٿيو هجي. هاء معنيٰ هاڻي اهو صاحب مون کان پڇي ڪري پوء اگهه لاهي چاڙهي. اهو صاحب مون کان پڇندو تون هت اچين، تنهنجو منهن ڏسي تيل کي چاڙهي ڇڏيندا هجن، نه لاهيندا هجن. اڄ وري تيل چڙهي ويو هجي، ڪلهه ڪنهن اعلان تي. چڙهو هجي. ها ها. مون کان اول ته نڀاڳا تون بيٺو هجين. آئون ته اڃا هاڻي آئي هجان ته تنهنجي منهن ته ٿيو هجي نه اهو. مون کي اڪيلي منهن تي اها ڳالهه ڪري. گهڻو چڙهو هجي. 13 رپيا، 13.5 رپيا ته ذري گهٽ ڪو 14 رپيا وڃي چڙهيو. پوء وري معنيٰ جيڪو آهي گهٽائڻ جي بدران وري کڻي صاحب چاڙهي ڇڏيو هجي. وري چڙهي ويو هجي. وڏو صاحب تو به هوشيار هجي هاڻي. تون جيڏو ڪاڪڙو چاڙهيندي هجين هي تيل به اوڏو ئي چاڙهيندا. ان ڪاڪڙي کي تون هيٺ ڪندي هجين ته ڪو تيل به هيٺ لهندو هجي. نه جيڪڏهن منهنجي ڪاڪڙي هيٺ ڪرڻ سان تيل نه لهندو هجي ته پوء ڇا ٿيندو هجي؟ اهو تون ڪاڪڙو پنهنجو هيٺ ڪندي هجي ته تيل لهندو. نه نه جي نه لهندو هجي ڪاڪڙي کان پوء به پوء ڇا ٿيندو هجي؟ پوء وري ڪوشش ڪندا هجون. ها؟ پوء وري ڪوشش. هل پوء راڌل به ڪوشش ڪندي هجي ڪاڪڙو هيٺ ڪندي هجي من ڪو 100 رپيو ليٽر يا 80 رپيو ليٽر ٿيندو هجي. ايترو ٿيندو هجي. ها ها هو چوندا هئا نه ٻليء جي خواب ۾ ڇيڇڙا. سو هاڻي تون وري اهڙا خواب ڏسندي هجين. پوء باقي ڇا تون جو چوندو هجين نڀاڳا؟ تو جو چيو هجي. حالي مان ائين پنهنجو هيئن خيال ڪري هيئن حساب ڪيو جو في الحال اهڙي ڪا به ڳالهه نه هجي. حساب کي ڇڏيندو هجي. توبه هاڻي وري هلندا هجو اوهان کي ڪو وري پروگرام جي شروعات ۾ ڪو رنگ اهڙو سهڻو ڏيکاريندا هجون. واه واه سو مهراڻ ٽي وي اسٽوڊيو ۾ به واه جون رڪارڊنگون ٿيون هجن. سو انهي مان هڪڙو رنگ اهڙو هجي سو اوهان جي نظر هجي سسئيء جي داستان مان هجي سر سسئي هجي سو انهي کي اوهان ڏسندا هجو. ان کان پوء اسان واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون. رامو! ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه. اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون هجن، ڀينرون هجن، ڀائر هجن يا ننڍڙا ٻالڪڙا هجن، جيڪي به اسان کي ڏسندا هجو، سال هميشه جڳ جڳ جيئندا هجو. ها سدا مرڪندا هجو، مهڪندا هجو، ٻهڪندا هجو. پروگرام کي اوهان ڏسندا هجو ته يقينن اوهان ڇنڇر آچر جو انتظار ڪندا هجو ته رامو ۽ راڌل اهي ڪيڏي مهل ايندا هجن، سو اسان ۽ صبح انهن جو. جون اهي چٽ پٽيون جيڪي ڳالهيون هجن، کل مذاق مسخري واريون ڳالهيون هجن، جيڪي اوهان جي جيڪو هجي چهري تي مسڪراهٽ ڏينديون هجن، سو اسان جي ڪوشش اها هجي ته مرجهايل چهرا جيڪي هجن انهن تي مرڪون ڏيندا هجون. اها اسان هر هفتي جيڪو هجي ڇنڇر آچر ڪوشش جاري ساري رکندا هجون ته جيڪو هجي اوهان کي سٺي کان سٺي ڳالهه جيڪا هجي اها معنيٰ اسان پيس ڪندا هجون ۽ اوهان جيڪو هجي مرڪندا هجو، ٻهڪندا هجو، کلندا هجو، ٽلندا هجو. اها اسان جي ڪوشش جاري ساري هجي. راملا ڪٿون آنديئي اي راڌلي وي راملا ڪٿون آنديئي. راڌلي ڪٿون ڪيئن آئيندي هجي. اي ڪلام ٺاهي هم نه ڪو نوڙي ڪو نوڙي تي پير پوي تڏا. نوڙي تي ڇو؟ نوڙي تي پير پوي تڏا. نه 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 اهو راڌلي ڪٿون آندي معنيٰ اهو جيڪو هجي ڪيئن ٿيندو هجي چڪر. تون پهريان پورو ٻڌندي هجين. ها وڄ. اي راملا ڪٿون آنديئي راڌلي تيڏا ڪي حال پلال ٿي گيا هي راملا ڪٿون آنديئي. ها معنيٰ راڌلي جڏهن آئي هجي ته هن جو حال ئي محال ٿي ويو هجي. پلال پلال پلال. معنيٰ پلال يا ملهال يا ڪجهه به هجي، گپ هجي، بجري هجي، ريتي هجي، واري هجي، ڌوڙ هجي يا ڇائي هجي، ڦڪيندو هجي. توکي ٿال ڀري ڏيندو هجان ويٺي. نه نه منهنجو نالو هتي ڇو کنيو هجي. ڪلام ۾ هوندو اهو سڀ. ڪلام ۾ اچي اچي توکي راڌلي آئي هجي ته تنهنجي معنيٰ جيڪو هجي زندگي پلال ٿي وئي هجي ها. ڪلام جو پورو ان ڪري تيلي هڪڙي ڏبي هجي ته مچ ٻري پوندو هجي. مچ ۾ ته اهو سڙي سڙي اهڙي ٿي هجي نه تيلين ۾ سڙي. مچ ۾ راڌل ته پاڻ اگهه ئي ان جو اهو جيڪا ڀيو هجي ته راڌل چوئي سچ پوء ڀلي لڳئي توکي مچ. راملا ڪٿون آنديئي چندري راڌلي وي. پاڻي هاڻي چنڊري هجان. تون هجين چنڊرو، نپٽرو، هيڏي اهو ڪيئن ڀڄندو هجين وات پٽيا، تون هجين نڀاڳو، نپٽرو، وات پٽيو. منهنجي مغز ۾ اهو نه لڳندو هجي. هن مغز ۾ ڪڙهو ڪلام ۾ هجي ها سٽ لک. صبح صبح جيڪا آهي نه کٽ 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 اها راڌل برداشت نه ڪندي هجي. ها ماڻهو ٿيندو هجي، سولو ٿيندو هجي، توکي به خبر نه پوندي هجي ڪي راڌل ڇا هجي. جنڙي هجي ڇا؟ جنڙي ڇو هجي، راڌل راڻي هجي، راڻي هجي، شهزادي هجي، ها. راملا ڪٿون آندئي چڙيل وي راملا ڪٿون آندئي. تون پاڻ کي ڏٺو هجي ها، عينڪ وارو جن ته تون پاڻ لڳو پيو هجين جيڪو اسان ننڍڙا هجون اسان ڏسون اهڙو صفا اهڙو تو جهڙو هنيو ڦند. ڪلام کي پورو ٻڌندي به نه هوندين. نه ڇو ٻڌندي هجان ان ۾ سڌي سڌي ڳالهه راڌل جي ايندي هجي وري اهو ڪن ڏئي ڪري ٻڌندي هجان وري توکي داد ڏيندي هجان واهه رامڻا واهه. ها ها. ها ڇيڻو ٻوٿ تي ٿڦيندي هجانء. ها هونئن منهن ته ٿو. پوء باقي ڇا؟ راملا ڪٿون آندئي چندري ويرا دلي وي راملا ڪٿون آندئي. هاڻ بس هاڻ بس گهڻي ٿي هجي هاڻ گهڻي ٿي هجي هاڻي بس چپ ڪندو هجي هاڻي هي منهنجو ميٽر ساٽ ٿيندو ويندو هجي اڳتي وڌندو ويندو هجي. هاڻي ته مان چپ ڪران ته پوء اهو سسٽم ڪيئن هلي اڳان. هلائيندو هجي پر گهڙي گهڙي اهو چندري هجي چڙيل هجي سا ڪو اهو تنهنجو افعال هجي. اهڙا ڀلا لفظ ڳولي ڳولي ڪري لکا هجن. وڏا ڀلا تو لفظ لکا هجن. تون مون کي چوندي هجين. ها، واه واه. رام لال صاحب آپ بيٺو ته آپ ڪي ليي مين چانهه بنا ڪي ليڪي آتي چانهه هون. وري انهي بوٿ پي. ها بنا ڪي آپ ني. انهي بوٿ پي تم ڪو چانهه پلائيگي ڪمال ڪمال آپ ني شاعري ڪي هي ميري اوپر تو آپ ڪو داد ديتي هون. وڏي تو شاعري ڪئي هجي وڏي تون شاعري ڪئي هجي وڏو هاڻ مڙس شاعر ٿيندو هجي. راڳ ٺاهيندو هجي، پوء هتي جيڪي هجن فنڪار، گلوڪار ايندا هجن، پوء هن جون ٺهيل اهي شاعريون ڳائيندا هجن. ٽڪو به نه ڪمائيندا هجن، رهندو کاندو اهي ٻچڙي وال بک نه مرندا هجن تنهنجي شاعريء تي. اها شاعري هاڻي مان ڳارائيندو هجين، ڳائي وڄائي ڳارائيندو هجين. ڪنهن کان ڳارائيندو هجين؟ انهيء کان پنهنجو هجي هڪڙو برادريء جو، انهيء کان ڳارائيندو هجين. ڪهڙو برادري وارو؟ نئون هاڻي باجو سکو هجئي. ان مون کي چيو هجي ته ڪا. اهو ته پراڻو پراڻو نه. ها ان مون کي چيو ته ڪا ڀلي ڌن ڪا ٺاهي ڏيندو هجي ۽ شاعري اهڙي هجي جو ڪا معشوق سر کي ڪلام کي اڳ ڏئي ويندو ان ڪري. ها انهيء کي اڳ ڏيندو هجي ته پوء مڃيندي هجانء. پوء اها تواري شاعري ڏيندو هجانس. انهيء کي هل. انهيء کي اڳ ڏيڻ لاء پوء مون واري شاعري ڀلي هجي. ڳائيندو به تون ۽ آئون هجان. ان ۾ وري وچ ۾ تون پنهنجو به ذڪر ڪندو هجين. پوء اهو گڏ ياد ڪندي. راملا ڪٿون آنديئي رادلي وي راملا ڪٿون آنديئي سدوري وي. تون به وڏو بس اصل جيڪو هجي ڀاڳ ڀرو هجين. تون به ڀاڳ ڀرو هجين. سدوري به نه آکي ته ڪيا. سدوري نه هجي ته ڀاڳ ڀرو تون به نه هجين. اهڙو نڀاڳو هجي جنهن ڀت ۾ برادري وارا اسان کي گهرائين اتي اول ئي جيڪو هجي پڄون يا ته پوء جيڪو هجي ڪنوار جو نانو نه هجي يا ڏاڏو نه هجي يا ته وري ڪو مسئلو اهڙو ٿي پوندو جو ڀت اتي رٻ ٿي ويندو هجي. ها ان ۾ وري ان ۾ ڀت جي وري ڳالهه ڪڏهن ڪر. ڀت جي ڳالهه تنهنجو به نڀاڳ سڀاڳ ٻڌائيندي هجان. ڪيسٽ تون ڪيسٽ جي ڳالهه ڪر تون وري کڻي ان ڀت کي ان کي. پوء اتي تنهنجو سڀاڳ ٻڌايو هجي نه مون. بس ڪيئن چن ڪٿان گذاريئي رام لاوي تيڏا حال ٿي گيا پلال وي رام لا ڪٿون گذاريئي اي ڏينهن وي تيڏا حال ٿي گيا پلال وي چن ڪٿان گذاريئي. ها پلال هجي يا ڪجهه به هجي پر صحيح هجي. بس پوء مون. شڪر ڪندو هجي وري به اهڙي زندگي گذرندي هجي. وڃي ڏسندو هجي ٻين کي ته خبر پوندي هجي. هتان لٽن کي چتيون ماڻهن کي آيون پيون هجن. پوء مون هڻون. منهن ڌوتل نه هجي. پير اگهاڙا لڳا پيا هجن. ها ائين ته هجي ته تون به پچر سڄو ڏينهن پچون توکي به ڳڻنديون هجن مڙئي اهو راڌل توکي ماڻهو ڪيو هجي. ڪهڙا تون مون کي سينگار ڪيا هڪڙو سرخيون هنيون هجن ۽ پائوڊر هنيا هجن ۽ زلڻ. سرخيون ته جنانيون هڻنديون هجن تون سرخين جي ڳالهه ڪندو هجين. هڻي نه ائين مڙئي نسان چوندا راڌلي هن کي وڏيون سرخون سرما ڪو هي هنيا هجن. هي سرمو توکي مون پارايو هجي جڏهن. وقت اهو به مون کي ياد هو. جا چوندا هئا آرام لڳ اصل ڪجل به سرما پارائي ڇڏيا هجن. اڃا هي اڪيلي وڃي ياد هجي مون کي ياد هجي. ڇڏيندي هجي هاڻي وري. مون اها سرمي داڻي کڻي اڇلي ڇڏي هجي. بس تون ڪنهن ڳالهه کي برداشت ڪري گهر ۾ چوندي هجي ته ڪا به سئي سڌي نه هجي جنهن مان رامل جو سينگار ٿي سگهندو هجي تون ان سوچ ۾ هجين. سو هاڻي وري اوهان کي وٺي هلندا هجون. وٺي ويندو هجين. اهڙي گيت ڏانهن. هاء هاء واه واه. سو اڄ اوهان کي گيت اهڙو ڀلو ڏيکاريندا هجون جو وڃي ٿيندا هجن. خير ديبا سرور اهڙو هڪڙو سرائيڪي ڪلام ڳايو هجي سو اسان جا دوست هجن سرائيڪي جيڪي اهي ڏسندا هجن وري پيج تي فيس بڪ تي اهي وري لکندا هجن ادا رامڻ ته راڌل تيڏا پروگرام اسان ڏيکدي کڙي سي ۽ ته. شوق نال ڏيکدي هون ۽ اسان ڪو اهي تسان ڏيان جيڪي چٽپٽيان ڳالهيان آهن اهي اسان ڪو ڏاڍيان وڻندين. سو اهو آکيا ڪي اسان ملڪ برادر هاء سي اسان تسان ڏا پروگرام شوق نال ٻهون شوق نال ڏيکدي سي سو ادا تسان ڏي وڏي مهرباني. ها قرب قرب لک لائق محبتان. تسان آکيا ته اهي ٻولي به تسان الهيندي هو ته سٺي لڳندي هيس. سو اسان به وري اها ڪوشش ڪيتي هي پر پسند تسان ڪو آوي ٻيا هاڻي مين ڪوشش ڪر سگهدا هان ٻيا ول ڪيا. باقي ته اسان پاڻ فقير ماڻهو هجون ۽ ماهن وڌي ٻاٽ هجي اسان جي. ها سو ابا اهو ديبا سارو سهڻو گيت ڳايو هجي ان کي اوهان. ڏسندا هجو ان کان پوء وري واپس اچون. اڃا اوهان سان ڪچهريون ڪيون. چن ڪٿان گذري رات ويڏا. رامو! هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. وري ورندو واء وري وسندا مينهن. واهه واهه. وري ورندو واء وري وسندا مينهن سڄڻ ملندا سڄڻي نوان ٿيندا نينهن وڇوڙي جا ڏينهن رهي رهندا ڪيترو. سو هاڻي وري جڏهن مينهن وسن ٿر بر وسندو هجي ته پوء جيڪي ماڻهو ٻاهر هجن اهي وري پنهنجي وطن تي پنهنجي اڱڻ تي وري اهي موٽندا هجن، بهاري ٿيندي هجي، گلن جي گلزاري ٿيندي هجي، وري کنڀيون ٿينديون هجن، وري ڏسو ته ٻيا کوڙ ساريون شيون ٿينديون، پوء گهمڻ ڦرڻ لاء سنڌوء جا ڪنارا. ۽ پوء اتي ته وري ائين سمجهندا هجو سڄي سنڌ گڏ ٿيندي هجي. وڏو رنگ لڳو پيو هجي، سڄي سنڌ گڏ ٿيندي هجي. ڪٿان ڪٿان جا ماڻهو جيڪي هجن اهي گهمڻ ڦرڻ تفريح جي لاء پڄندا هجن سو اهڙو ته اسان وٽ به معنيٰ جيڪا هجن گهمڻ جون تفريح جون اسان جي سنڌ جا سهڻا ماڳ هجن. ها پوء وري اتي وري گاڏي ماڻهو هتان وڃي وري لاريء ۾ ويٺو هجي وري هلندو هجي کڙي نيم ڪي نيچي هائون تو هي کلي. جا ترو وتارو منا ڇاني ماني ديک لي هو کڙي نيم ڪي نيچي هون ٿا هي کلي هو جا ترو وتارو منا رامڻ مني ديک لي. ٿارو منهن ديکون مارو منهن خراب هووي هو. تني پتا ني ڪا هووتو. ٿارو منهن ديکون من ڪاوڙ هووت هو. غصا آوتو. ڪاوڙ آوت هو. ها ڪاهي ڪاوڙ آوتو. ٿارا منهن وکت هي. ٿارا منهن ته بڙا چڱا هووتو. مارا منهن مٺڙا او مارا مٺڙا ڙي رملا ٿئي ري ٿر ويکدي راڌلي روي وي ٿارا مکڙا ڏاڍا سهڻا وي ٿاري ويکدي ٿاري راڌلي وي رمل دا مکڙا ٿارا سهڻا سهڻا راڌلي دا مکڙا چوڙا چوڙا. منهنجي منهن ته نه ويندو هجي. مون ڳالهه ڪري هوندس. نه نه ڳالهه جيڪا هجي يا جيڪا هجي تنهنجي ڪم جي نه هجي. مون تو لفظ کي معنيٰ کي سمجهندي هجي جڏڙي. سمجهان ڇا تنهنجي معنيٰ کي. مون چيو راملا تيڏا مکڙا سهڻا سهڻا راڌلي دا مکڙا نيوڻا نيوڻا. ها؟ نيوڻا نيوڻا. ها ها. راسوڙي جھڙا راسوڙي جھڙا. صحيح هجي ڀلا اهو به کڻي مٺو هجي. راسڙو معنيٰ گيدوڙي گيدوڙي جهڙو. منهنجو منهن گيدوڙي جهڙو هجي. پوء اهو معنيٰ اهڙو سٺو گيدوڙي کان ماڻهو 24 ڪلاڪ. نه نه چريو هجي ليس وهندي هجي ان مان ٻاڙو ئي هاڻي منهنجو منهن ليسوڙي جهڙو هجي. ٻار سوڪ سان وڃي گيدوڙا ڳوليندا هجن، منهن ڏسندا هجن انهن کي ته گيدوڙو هجي. نه ٻارن جي معنيٰ اها منهنجو منهن هاڻ ٻارن جو به. پوء مون ان لاء چيو هجي، پر نه چوندي هجي ته ڀلي مون هاڻي مون کي وري ڪهڙو هجي. ٿارا مون. منهنجي منهن ته جيڪو هجي نه اهي ڳالهيون نه ڪندو هجي. پوء ٿارا کان ڦول هوت هو، ڦول هوت هو. ها ڦول هوت، ڦول هوت، موتيا هوت، گلاب هوت، سورج مکي هوت، بڙا سهڻا مکڙا هوت راڌل. ٿوهر هوت هو، ٿوهر هوت هو، ٿوهر. ٿوهر جهڙو منهن ته تنهنجو هجي، هه هتان هتان ڪنڊا لڳا پيا هجن. ها ات ات ڏسندي وري کلندو هجان. جبل ۾ مٿي ٿيندو هجي. جبل ۾ مٿي ٿيندو هجي اٺ کائيندا هجن. هي هي ٿوهر ٿوهر واه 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 واه. سو جيڪي به ٿر جون ڳالهيون هجن يا ٿر جا جيڪي ڪلام هجن يا ان جو علائقي جا جيڪي رنگ هجن پوء اهي رنگ اهڙا سهڻا هجن حسين هجن جو آئون ته چوان ته اهو ڪڻ ڪڻ پوي ته پوء مارويء جو ديس هجي، وري مارويء ديس تان ٿي وري اٺ تي ويهي وري چوندو هجان ۽ مومل جي ڪاڪ ڏانهن ويندو هجان. واهه واهه. پوء اهو رات ۾ پٺيان وري راڌل به ويٺي هجي. اها جنڙي ضروري هجي صاحب. پنهنجي جناني سان ماڻهو سهڻو لڳندو هجي نه چريا. ها. باقي هاڻي اڪيلو ڪن ڪڍو ويندو هجين. مان وري مينڌري ۽ ڪاڪ تي ويندو هجان، راڻي ۽ مينڌري وارا ڪم ڪندو هجان، چري تون ڪيئن ڏسندين؟ معنيٰ تون هاڻي راڻي ۽ مينڌري وارا ڪم ڪندو هجين. ها راڻي ۽ مينڌري وارا ڪاڪ تي ويندو هجان، وري وڃي هو راڻا او وري اتي وڃي ڳائيندو هجان. ها شروع ٿيندو هجي. ها سو راڻي ۽ مينڌري کي معنيٰ مينڌرا تو بنا منهنجو هينئون نه ٺري. وري آئون ويهي ڳائيندو هجان. سرو سرو. ها هاڻ سرو سرو ڇا ڪو مان جهومري هجان ڪو دهل ڪو مڱڻهارو هجان هاڻ دهل وڄائڻ سرو ڪندو هجان. اڇا معنيٰ اڃا اهو تون ٿيندو هجين. معنيٰ اڃا. ان کي ڪهڙا سڱ ٿيندا هجن اهو ته اڳ ئي هجين نه. سرو سرو مان دوسون هجان هاڻ نچڻ ۾ سرو ٿي ويندو هجان هاڻ سرو سرو پوء ڇا. نچڻ ڪڏڻ به جيڪو هجي نه ماڻهوء جي صحت ٿيندي هجي نچڻ ڪڏڻ ۾. تون ڪهڙي اصل ڊيٻڪ هجين هاڻي مان وري هين هين ڪندو هجان ڀلا تون وري ڪهڙو. صحيح هجي صحيح هجي اهو تون سهڻا ان ۾ لڳين هيئن هيئن جيئن ڊيل نچي ٽلي. ها پوء ها. مور چوندي هجي مور جڏڙي. پر تون ڊيل وانگر ڪندو. نه نه مور وانگر مور وانگر. پنک هتي تو اڙ اتري او پنک هتي تو اڙ اتري ٿاري ٿاري ديکني اتري هو پنک هو پنک هتي تو اڙ اتري. هاڻ وري مينهن وسندا هجن پوء اتي ويندو هجان پوء مور مون کي ڏسي، هين ڪري هين ٽڙي، آئون وري مور کي ڏسي، آئون به هين هين ڪندو هجان. پوء معنيٰ اهڙو سهڻو رنگ ٿيندو هجي، پوء اتي جا ماڻهو وري ڏسندا هجن. اهو، اهو، اهو مون کي به هينئر جيڪو هجي نه، ٿر ضرور وٺي هلندو هجي. پوء وري چوندا، همر چو، همر چو. اڳي همر چو اسان ڳايو هجي ته اهڙو مينهن وسيو هجي، ياد هجي. ها، همر چو، همر چو. سو هاڻي جيڪو هجي، همرچي جي جيڪا هجي مند ايندي هجي، همرچو ڳائڻ جي جيڪا هجي موسم ايندي هجي، سو انهي ۾ همرچو به تڏهن ڳائبو هجي جڏهن ٿر وسندو هجي. ها، جڏهن جڏهن جيڪو هجي وسڪارو ٿيندو هجي، ٿڌڪار ٿيندي هجي، هير لڳندي هجي، تڏهن جيڪو هجي اهو همرچو ٿيندو هجي. همرچو ٿيندو هجي. هاڻي وري ايستائين اتهان ۽ اسان وري ٿوري ساهي وٺي وري ٿورو ڌمرچو ٿيندو هجي، ٿورو رنگ هجي، ايستائين اوهان وري ڪندا هجو ته اوهان جي لاء وري هڪڙو ٻيو اهڙو سهڻو رنگ هجي جيڪو هيڏي رکيو هجي مون اهو وري هاڻي وري پوء ان ساهي کان پوء وري اهو رنگ توهان کي کڻي ڏيکاريندو هجان. بحث ڪندا هجون سو هڪڙي ننڍڙي ساهي وٺون، ساهي کان پوء واپس اچون اڃا اوهان سان ڪچهريون ڪندا هجون. رامو! تن تسبيح من مڻيو، هاء هاء. تن تسبيح من مڻيو، دل دنبورو جن. واه واه. تندون جي طلب جون وحدت سر وڄن، سي ستائي سونهن ننڊ عبادت جن جي. سو هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام واديء مهراڻ جي پروگرام مهراڻ ٽي وي جي پروگرام. رامو ۽ راڌا جي طرفان. اوهان سڀنين کي هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اوهان اسان کي جتي جتي به ڏسندا هجو، پوء ٿر هجي، بر هجي، لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، سو اوهان سڀنين کي هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. ڪهڙو نانء بلائون اوترا ملان، ڪهڙو نانء ٿر بلائون. سارا ٿارا ٿارا نام بلائون هي ٿيرا ٿارا نام بلائون رام لا ڪهوتون ها ڪهوتون ٿاري نام ڪهوتون ڪهڙا نام بلاوتون رادلي ماري ٿاري مسئلا ہوتا هو بڙا مسئلا ہوتو ڪاهي ڪا ٿارا مسئلا هو مني مسئلا ہوتو هو ڪا مسئلا ہوتو تني ڪا مسئلا ہوتو. ماري هو اوي نا. ڪا هوئي. ڪاهي مو وات ماري. را بات نا ڪرت هون تو ڪا ڪرت هون. ڪاهي منهن کولي. ڪاهي کولت ہوت هو. هاڻي ٺهيو هاڻي ٺهيو ڳالهائڻ کان ويندو جي. رادلي. ڳالهائڻ کان ويندو جي. رادلي. لڳو آهي هوبس هوبس چئو جي ڪاهي وات کولتو ڪاهي منهن کولتو. رادلي مار مار مسئلا هوت هو نه. ڪا مسئلا هوتو بيان ڪرت هو نه. راسڻ پاڻي نه گهر نه هوت هو نه. هو ڪڙهوئي ته راسن پاڻي هجي. مڙئي پٽ سٽ تي گجر سفر هجي. ويلو کائون ويلو ويهون. اسان اهي ماڻهو هجون پوء به جيڪو هجي محبت پنهنجي ساڳي هجي، پريت ساڳي هجي، ٻانهن وڌي واٽ ساڳي هجي، نه ڪنهن سان وڙهون نه جهڙون، قرب ڪمائون قرب ڏيندا هجون. نه هو هجي ته هاڻي اٽو مهانگو هجي، مون کي هي نظر اچي ته ايندڙ وقت ۾ اٽو ڏاڍو مهانگو ٿيندو هجي، مون کي فڪر هجي اهو. اڳي ته جيڪو هجي اٽو ايڏو سستو هجي، سهانگو هجي، جو ماڻهن کي خبر ئي نه پوندي هجي. ايڏو ڇو کائين جو مهانگو ٿي ويندو هجي. مون کاڌو هجي. پوء مهانگو. تڏهن مهانگو ٿيو هجي. هاڻي ته معنيٰ. اڙي اهو اسان جي گورنمينٽ ڪيو هجي ڪو راڌل ڪيو هجي اهي ڇا؟ ڳوليندا هجن اڃا ته ڪٿي لڪل هجي هاڻي ان توکان لڪندو هجي ته متان راڌلي کائي ويندي هجي. ۽ جڏهن اهو لڪي لڪي ظاهر ٿيندو هجي پوء. اهو ڳوليندا هجن ته هاڻي ڪنهن جو ڪٿي ٻوريون پيون هجن ڪهڙيون. ڄڻ ڇا ڳوليندا هجن سڀ سيون سامهون پيون هجن هاڻ وري اهو جيڪو هجي ڊرامو هلندو هجي ته ڳوليندا هجون. اهو ڊرامو هوندو. ٻيو ڇا هجي. ها تون به ڪنهن کي خبر نه هجي ته رامڻ جو گهر ڪٿي هجي. اها جڳ جهان خبر هاڻ ٻوريون هاڻي جڏهن خبر هجي پوء هاڻي پوء به چئون يار ڳوليندا هجون. معنيٰ اهو ڇا هجي ڊرامو نه هجي ٻيو ڇا هجي. عقل کان ڪم وٺندو هجي. فڪر لڳو پيو هجي گورنمينٽ کي ته اهو ان گم ٿيو هجي ان کي ڳولڻو هجي ڳوليندا هجو ڪٿي ڪٿي لڪائي رکو هجي نه. الائي ڪڏهن اهو لڀندو هجي. ڪجهه ته نه لڀندو هجي اڃا اسان ڳوليندا هجون. گورنمينٽ کان ڪهڙي شيء ڳجهي هجي مون کي اهو ٻڌائيندو هجي. بس هاڻ هو پاڻ ته نه هاڻ وات وڪيل اسان کي انهن تي اعتبار ڪرڻ کپندو يا بس. ها بس اسان ته چوندا نه هجن. ته بس اعتبار ئي ڪرڻو پوندو هجي ٻيو ڇا هجي. اسان نماڻا انسان اسان کي مڙئي اها ڏکي سکي زندگي جيڪا هجي مالڪ جي طرفان جيڪا ڏنل هجي زندگي ان کي گذارڻو هجي پوء مهانگائي هجي سستائي هجي اها اسان جي زندگي اها ئي هجي. نه نه مهانگائي سستائي جي ڪهڙي ڳالهه هجي ماڻهو کي اٽو ته ضرور کائڻو هجي ان نه لڀندو هجي ته اٽو ڪٿان ملندو هجي. رڳو چانور ته ڪونه ڦڪڻا ۾ هاڻي ته پاڻي نه هجي. چانور به مهانگو هجي، چانور به مهانگو هجي. اڳي هي ڏارو چانور ماڻهو وٺندا هجن ته به سستا هجن، هينئر هي ڏارو به اهڙا مهانگا هجن. هينئر ته وري اهي به مهانگا. ها اهي به مهانگا. معنيٰ پوء غريب ماڻهو ڇا کائيندو هجي؟ غريب ماڻهو هوا تي هلندو هجي، هوا تي. هوا تي ڪيئن هلندو هجي؟ هوا به ڪونه لڳندي هجي، ڪيئن هلي، انڌ اهو هي کوڙو ڀڃندي هجي. ها هوا لڳي، هاڻ هوا لڳي، شڪر ڪندو هجي مالڪ جو، هوا لڳندي هجي. ڏينهن جو هجي ماڻهو ٿڌڪار لڳي پئي هجي. ڏينهن جو ماڻهو ائين سوڪارو ڪندو هجي، ماڻهو هلندو هجي ڪٿي گرمي هجي، هتي هلندو هجي ته تون چوين ته بس سڄي جڳ جهان ۾ هوا هلندي هجي ڇا؟ نه ائين ته گرمي جا هاڻي ڏينهن هجن لازمي ڳالهه هجي، ڪٿي هوا هجي ته ڪٿي گرمي هجي، سو اهو ته هاڻ جيڪو هجي مد ٿيندي هجي. سو هاڻي ڀلا وري اوهان کي هڪڙو. اڄ راسوڙي جو رنگ سهڻو ڏيکاريندا هجون. واه واه. سو اسان وٽ وري جڏهن اهو مينهن وسڻ جي مند اچي يا وري اهي واندڪائي جا ڏينهن هجن ته پوء اسان وٽ ٿر ۾ هيڏانهن وري وري اهو راسوڙو رقص ڪندا هجن. سو ان راسوڙي رقص کي اوهان ڏسندا هجو، ڏاڍو سهڻو رنگ هجي. ان کان پوء اسان وري اوهان سان ڪچهريون ڪندا هجون. ها. رامو! راڌي! سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي. سک نه ستا ڪڏهن کرڪڻا لاهي، اوسيئڙو آهي کاهوڙين کي ان پنڌ جو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. راڌلي اڄ اهو چوان ته ٿورو ويندو هجان واهه تي ڪو ٿورو ائين تري ايندو هجان ٿورو چڪر ڏئي واهه تان ٿورو پاڻ کي واهه جي حوالي ڪري تري گهمي ڦري وري موٽي ايندو هجان. پر خيال سان خيال سان خيال سان. ها ننڍڙو هجان خيال سان هاڻي مان اڃا ننڍڙو خيال سان وري ڇا چوندين. وزن هجي نه وزن تڏهن چوندي هجين. هاڻي انهي ۾ وزن پر پاڻي ۾ جيڪو هجي نه روز اهو ترندو هجي. ها. ها ان سان وزن گهٽ ٿيندو هجي. پوء انهي جي ڪري چوندو هجان ته اڄ پر چوندا آهن ٻالڪ گهڻا ويندا آهيو ته نسڪان ٿيندو هجي پوء انهي ڪري اسين به. نه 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 اهي ننڍڙا جيڪي هو پڇڪڙا هجو ٻالڪڙا جيڪي هجو نه انهن کي جيڪو هجي تو ڏينهن تتو هجي ته اهو والدين جو اهو ڪم هجي انهن کي ماني کارائي ان کان پوء انهن کي ننڊ ڪرائيندا هجو. پوء وري شام جو اهي اٿندا هجن ته وري جيڪو هجي جيڪي ٻار پڙهن ٽوسن تي وڃن ته اهو وري جيڪو هجي پنهنجي پڙهائي جيڪا هجي ان جي طرف ڌيان ڏيندا هجن. وري ٿوري راند روند کيڏندا هجن وري رات جي ماني کائيندا هجن. وري جيڪو هجي ٿوري ڪچهري پنهنجي امي سان ڪندا هجن ان کان پوء وري سويرو سمهندا هجن. تون سمجهين ته ٻارڪ اها تنهنجي ڳالهه ٻڌي ٻالڪ ائين ئي ڪندا هجن. نه ڪندا ته نه هجن پر اسان ته اهو چوڻ ته اسان جو فرض هجي نه. هينئر ٻالڪ هجن جو هينئر ليلن وانگي هينئن ٽپ هيڏي ٽپ هيڏي ٽپ باقي جنهن کي اها. الائي ته ڇو ائين ٿي پيو اها هجي. موبليل جنهن وٽ هجي اهو سڄو ڏينهن گهر ۾ ڪير چوندو وڏو شريف ٻار هجي گهر ويٺو پر هجي. اهو به وڏو نسقان هجي. ها وڏو نسقان هجي. اهو به ٻار جو وڏو نسقان هجي. اهو فائدو. اهي ڪي ڪي مائٽ جيڪي هجن اهي چوندا هجن ڇورا ڇوري مون کي هاڻ تنگ نه ڪندو هجي مڙئي هل وندريو پيو هجي. سو اهو جيڪو هجي نه اوهان ڪن لاٽ نه ڪندا هجو اهو اوهان جي ٻار جو وڏو نسقان هجي ان جي مستقبل جو نسقان ٿيندو هجي. سو جيڪو هجي نه ايڏو موبائل به ٻار نه هلائيندا مان به انهيء ڪري وٺندو ئي نه هجان ها ته پوء راڌلي هٿ موبائل لڳندي هجي پوء رڳو موبلائل ڏسندي هجي پوء ڳالهائيندي نه هجي پوء هون هان هون اسان کي هڪوڙي بٽڻن واري به نه هجي اها به پاسي واري دڪان واري ڪاڪي کي اسان جي ڳوٺ مان ڪا فون ايندي هجي ته اهو سڏ ڪندو هجي اها وڃي ٻڌون هيلو ڪري ڳالهائون اسان کي ته اها موبائل هلائڻ ئي ڪونه ايندي هجي. سو ٻالڪ جيڪي هجن راند روند ڪندا هجن، وٺ جهٽ جيڪا هجي اها ڀلي مٽي ۾ کيڏندا هجو، راند کيڏندا هجو، ونجهه وٽي کيڏندا هجو، ٻيون رانديون پر موبليل کي گهٽ استعمال ڪندا هجو ۽ موبليل مان جان ڇڏائيندا هجو. ها ڪو ڪم ڪار هجي، ڪنهن جي ڳولا ڪرڻي هجي، گهر ۾ والدين پڙهيا لکيا نه هجن، پوء ماڻهو وري انهي مان ڪو لکي نه ته ڊسڪرنريون اهي پيون هجن ۽ ڪتاب وڏا پيا هجن. باقي سڄو ڏينهن جيڪو هجي جيڪي ٻالڪڙا ان کي اصل ائين سمجهندو هجي کاڌو به ان ۾ هجي پيتو به ان ۾ هجي ننڊ به ان ۾ هجي خوشي به ان ۾ هجي گهمڻ به ان ۾ هجي ڦرڻ به ان ۾ هجي پوء اهي سمجهندا هجو هاڻ ڪنهن ڪم جا ئي نه توهان موبائل هڪڙي پاسي ائين رکندا هجو موبليلون کڻي ٻالڪ هيڏي هوڏي هڪ ڪرا ٿي رسندا هجو. چوڻ ڪندا هجو. ها رکندا هجو ته هينئر گڏجي وري هڪڙو رقص ڪندا هجو توهان جي لاء. شروع ڪندا هجو رقص کي. سو واهه اهو هاڻي وري توهان کي جيڪو هجي سو اهو رقص ڏيکاريندو. سڌي باسا هم باسا سڌي باسا هم باسا جيڏانهن پير تيڏانهن خير تڪ دنادن. سو اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. سڌي باسا هم باسا سڌي باسا هم باسا. رامو! اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو هي يقينن رنگ جيڪي هجن رام راڌا جا اوهان کي پسند ايندا هجن پر هي جو موڪلون هجن اوستاد صاحبان گهر ۾ ويٺا هجن جيڪي ٻالڪ هجن اهي گهر هجن والدين گهر ۾ هجن اڳي موڪلون ٿينديون هجن ته ماڻهو چوندا هئا ابا هن واري سمنڊ جو سير ڪرڻ اسان ڪراچيء ويندا هجون يا وري چوندا هجن ادا معصوم سازو منارو سکر ڏسڻ ويندا هجون گهنٽا گهر يا وري سکر واري پل ڏسڻ ويندا هجون يا وري چوندا هجن ابا دادو مورو پل يا ڄام سوري واري پل ڏسڻ ويندا هجون يا ته المنظر تي وڃي پلو کائڻ ويندا پلو کائيندا هجون سو هي موڪلون جيڪو جو اهي موڪلون گذارڻ جو يا وري چوندا هجن ابا ٺٽو ۽ مڪلي گهمڻ ويندا هجون اسان يا وري چوندا هجن ڪينجهر گهمڻ ويندا هجون يا وري چوندا هجن اسان منڇر ڍنڍ ڏسڻ ويندا هجون. پر اسان ته اها هڪڙي به نه ڏٺي هجي رڳو اهو فونٽون ڏٺا هجن. سو؟ ٻيو ڇا هجي. ڪهڙو به ڪيسن ۾ مک گهمايو هجئي. معنيٰ وڃي ڍنڍ ۾ پوندي هجين ڀلا. ڍنڍ ۾ تون نه پوندو هجين. پوء چوندي هجين نه ته مون ڏٺي نه هجي ته پوء توکي ڍنڍ ۾ به وجهي ڇڏيندا هجون بس. ڍنڍ ۾ ڇو؟ ڍنڍ ۾ پئي هجين بس پوء سنڌيء ۾ چوندا هجن وڃي ڍنڍ ۾ پوندي هجين. تون گهمڻ ڦرڻ ۾ اڳي مور هجين. هاڻ نڀاڳا تنهنجي کيسي ۾ به جيڪو هجي نه مون کي ائين لڳندو هجي ڪو ڦاٽل هجي ڪي الائي ڇا هجي ڏوڪڙ سڀ ڪريو پون. حالتون اهڙون زماني جون مهانگائي ٿي ته انهيء ڪري مينهن وسندي لاء ماڻهو مري چوندا هجن ها هينئر ته تو وٽ به اصل ائين سمجهندا هجو هينئر سوئي لاء به هڪڙو پئسو نه هجي. سو مون ٻالڪن جي ڳالهه ڪئي تون ڦري گهري اهو جيڪو ٻارن وانگ آهي هي روساڙا نه. ٻالڪڻن جو حق هجي باقي وڏن جو نه هجي گهمڻ ڦرڻ سان ماڻهو جي صحت ٿيندي هجي تندرستي ٿيندي هجي ذهن ماڻهو جو سجاڳ ٿيندو هجي. پوء توکي بس هيئن ڪندو هجان جو حيدرآباد وارو اهو پارڪ گهمائي وري توکي راڻي باغ وٺي هلندو هجان وري توکي ات چڪر پڪر ڄارائي وري پوء جيڪو هجي گهر موٽائيندو هجي. بس اسان پنهنجي گهر ۾ ئي ڀلا هجون. ڇو؟ بس اها ڪهڙي اسان کي هاڻ گهمڻ واري تون ڳالهه ڪرين. وٺي هلندو هجي ڪو سمنڊ گهمائيندو هجي المنظر گهمائيندو هجي. پاڻي وڏو هجي المنظر ته واري اڏندي هجي ڦڪيندي هجي هلي ڇا هاڻي. هينئر نه جڏهن ٿورو ڀرجي پاڻي اچي پوء. دران چڙهين ڪي پلا ٻلا اچن پوء وري در هاڻي ته ڏسندا هجو هاڻي پلي جي ڪاڻ به هت ڏسن. سمنڊ به گهمائيندو هجي. واهه واهه اتي به معنيٰ جيڪو هجي رنگ لڳا پيا هجن. چوان ڪراچي منهوڙو گهمڻو هجي. ڪناري سمنڊ ڪناري. واريء جو گهر ٺاهيوسين، توکي چاهيوسين، توکي چاهيوسين. اتي وري پوء آئون اهو ڪلام ڳائيندي هجان. ها بس تون وري منهنجي جيڪا بس هن هت وڊيو ٺاهيندو هجين. ڳائي ڇڏيو هجي هاڻي بس سمنڊ تون گهمي آيو هجين اهو گهر به ٺاهيو هجي. ٿوري هجي هتي ته مڙئي مون اها ريهرسل ڪئي هجي. گهر ٺاهيو هجي گهر جيڪو هجي اهو هاڻي ڊهي به ويو هجي بس واري ڇولي اچي وئي هجي بس سمنڊ پوء جي. اسان جو اهو خواب اڌورو هجي. مون کي وري پوء سمنڊ هلان مون کي هن تي جيڪو اهو هندورو اٺ تي ٺهيل هجي ان ۾ کي ويهاريندو هجي مان بس هيئن ڪندو هيئن هيئن سمنڊ کي ڏسندو هجان. ڪرندو هجي. ها ان هندوري ۾ ويٺو هجان پوء ات ڇڏيندو هجي ته هندوري ۾ ويٺو هجان اٺ واري ادي کي چوندي هجي پيو گهمائيندو هجي پيو گهمائيندو هجي. ان کي پئسا ڪير ڏيندو هجي ان اٺ واري ادي ماري کي. اسان اصل هتان جا رهاڪو جو اسان کان به ايڏا پئسا وٺ. هاڻي ڀلي گهر جو ڀاتي ڇو نه هجي پر اهو اٺ وارو ڀائو پئسا وٺندو هجئي. ها هتان جو رهاڪو هجي ته مڙس کان پئسا نه وٺندو هجي. اصل هتان جا اسين رهاڪو هجون اهو. ڪٿان جو به هجي ڀلي ان جي گهر جو ڀاتي هجي ان جي به روزي روٽي هجي ٻچن جو گذر سفر اتئون ٿيندو هجي ٻيو ڇا هجي. پوء بس ائين وٺي هلندي سيمٽ جا جيڪي شينهن ٺهيل هجن ان تي ويهاري ڇڏيندي هجي بس چوندا هئا راملو شينهن تي چڙهيو ويٺو هجي. ها بس ٻيو ڀلا هاڻي ڇا ڪندا ها بس اهو اسان غريب ماڻهن جي لاء اهو ئي ڪندا هئاسون ڀلا ٻيو هاڻي ڀلا ڇا ڪندا آهيون پر جا وري اتي گهوڙو هجي ان گهوڙي تي به چوندي هجي ته ڪو ڀلو گهوڙو هجي اڇو گهوڙو هجي ائين راملي کي ادا گهمائيندو گهوڙو هجي جا اٺ هجي پوء انهن تي ماڻهو اهو جيڪو گهمي ڦري نه اهي اسان کان وٺن ڏوڪڙ. سو هاڻ وري ته ڏوڪڙ جو حال نه هجي. سو بابا مائي ڪلاسڪ گهمندا هجو، منهوڙو گهمندا هجو، ڪلفٽن گهمندا هجو، سو مورڙي ۾ ڀر جا جيڪي هجن سي آستان ڏسندا هجو، وري بابا سسئيء جو ماڳ ڏسندا هجو، سهڻيء جو ماڳ پوء ڏسندا هجو، شهدادپور ويندا هجو، پوء وري اسان جون مومل جون ماڙيون ڏسندا هجو، ائين ٿورو. تاريخي ماڳ اوهان گهمندا هجو ته اوهان جو ذهن جيڪو هجي نه اهو سجاڳ ٿيندو هجي ۽ اوهان کي پوء جيڪو هجي ڏکن جي به خبر پوندي هجي، سکن جي به خبر پوندي هجي ته اوکا پنڌ جيڪي هجن اهي ڪيئن هجن ۽ جيڪو هجن اوکن پنڌن جي طرف جيڪو هلندو هجي وري پنهنجي منزل جي طرف پهچندو هجي اهو ڪيئن ٿيندو هجي، اهو اوهان کي هن تاريخي ماڳن مان خبر پوندي هجي. سو هاڻي اوهان ته ٻيا سڀ سير ڪيا هجن الائي نه ڪيا هجن، اڄ اوهان کي وري سنڌوء جو سير ڪندا هجون. اڄ اوهان کي سنڌوء جو سير ڪرائيندا هجون گهر ويٺي. ڪيئن هجي ڀلا اهو؟ ها گهر ويٺي ڪلام ۾. نه جڏڙي. پوء؟ اسان وٽ ورايو سنڌوء جو سير هجي، سنڌوء جي ڪناري اهو ببن پکي هجي. ببن ته ببن هجي. ها، سو اهو. ببن ته ببن هجي. سو اهو گرمي به لڳي پئي هجي، سو درياهه جون مهاڻا ڪهڙيون ڳالهيون ڪندا هجن، ڪهڙيون ساروڻيون ساريندا هجن، درياهه هجي ڪيئن، درياهه جو خيال ڪيئن رکڻ کپندو هجي، ان کي صاف ڪيئن بڻائڻ کپندو هجي، درياهه ۾ اهو ڪنو پاڻي نه ڇڏڻ کپندو هجي، درياهه جي جيڪا زندگي هجي ان کي بهتر بڻائيندا هجون. ان جي زندگي جيڪڏهن بهتر ٿيندي هجي ته اوهان جي زندگي بهتر ٿيندي هجي. سو ته ان ۾. اوهان ان مان ناڻو ڪمائيندا هجو، پنهنجو گذر سفر ڪندا هجو، معنيٰ اوهان کي ان جي حفاظت ڪرڻ کپندي هجي. سو درياهه بادشاهه جي اوهان حفاظت ڪندا هجو، اهو پاڻي اهڙو نه ڇڏيندا هجو، گندو پاڻي نه ڇڏيندا هجو، ڇو ته ان ۾ مڇي ٿئي، پلو ٿئي، ان ۾ ڏسو ته ڪيڏو مهاڻا ڪمائيندا هجن، خوش ٿيندا هجن، اوهان پلو ڏسو خوش ٿيو، پر جي ان ۾ اوهان گندگي، اهو ڪنو پاڻ ڇڏيندا هجو ته پوء توهان کي خبر آهي ته بيماريون ڪيتريون ٿينديون هجن ۽ ۽ سنڌو. پوء وري اهي جيڪي هجن پلو جا مڇي وري کائيندا به اسان پاڻ هجون. پاڻ هجون، انهيء جي ڪري ابا سو پاڻ کي ئي ان جو خيال رکڻ کپندو هجي، اسان انهيء جي ڪنڌيء تي رهڻ وارا جيڪي سنڌ جا هجون، تاريخ رکڻ وارا ماڻهو هجون، موهن جي دڙي جي تاريخ هجي، اهي سنڌوء ڪناري رهيا هجن، انهيء جي ڪري سنڌوء جو سير ڀلي ڪندا هجو، پر سنڌوء جو خيال به رکندا هجو، پر هي جيڪو چوندا هجن پري کان پکي آيل هجي، ببن، اهو سنڌوء جو ڏسو ته ڪيئن خيال رکندو هجي، ان کي احساس هجي ته ان سنڌوء مان مون کي مڇي ملندي هجي، اهو منهنجو ان تي گذر هجي، اهو سنڌوء کان پري نه ويندو هجي، اهو سنڌوء جو خيال رکندو هجي ته اوهان تي ڪيتري ذميواري ٿيندي هجي ته پنهنجون ڍنڍون، ڍورا، اهي جيڪي ماڳ هجن انهن جو ڪيترو خيال رکڻ هڪ کپندو پکي هجي. جيڪو هجي اهو ايتري سمجهه سوچ رکندو هجي. ته پوء اسين جيڪي هجون اصل جيڪي هتان جا اسين رهاڪو هجون ته اسان پنهنجي جيڪو هجي ملڪيت جي پاڻ حفاظت ڇو نه ڪندا هجون. سو هاڻ مون پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي هجي سو اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر يا آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا سو هجن. ويندي ويندي هي سنڌوء جو سير هجي، ڏسندا هجو ته مهاڻا سنڌوء لاء ڪيڏا نه اياڻا هجن ۽ هينئر سنڌوء ۾ پاڻي جتي نه هجي ته انهن مهاڻن جو ڇا حال هجي، ڇا حال هجي، انهن جي سڄي ڪهاڻي ان ۾ هجي. سو اها اوهان ڏسندا هجو، اسان کي ڏيندا هجو اجازت، ڌڻي نگهبان.